دیواری طائف دا عورتاں کھنا کرن والی حلیمہ کپڑے دیکھ تیرے کپڑے کھوتے ہوئے کہن آئی تیری ٹائم دی نوٹی کہن آئی سجنو ہک دی ہائی ورنگ کلہی ہائے ہائے کیا بات او ٹائم کھلا ہوندے رنگ لگن دا بابا غلام شفیع صاحب ایویں رات کو ستن نورانی چہرے والا مہدی دار کرایا ہے فرمایا حلیمہ پریشان تھی انہاں کان آئی رب دے لنگر ج تھوڑ کان آئی سویر تھی وندے وقت پر کان وی اے بی بیا جدا تیرے کول آوے نا مکے دی صدا کرے نا سمجھے بغیر تیاری کری تیاری کرن تیرا کمے نوہے جہان تیری چھوڑی وچ دے بنا رحمان کیا بات مردران کیا بات ہے ایسے اللہ خوش رکھی صدقے بنائی آو سرداروں بڑی دادے ملوم تھی دے پروگرام تائے وجہ تک ویسی آئے آئے لیکن ترائے وجہ تک نہ ہوئے دا پتہ والا اٹھان پائے ونجے دے جوتی کو آدمان پائے ونجے ترائے وجہ تک نہ ہوئے دے سنو جدان صبح ہوئیم تائف دا عورتاں بی بیاں اندہ بی بیاں آدن بی بی حلیمہ کیا پرغرام میں مکہ چلن دا بال چاہوں اجرت گھن سوں اما حلیمہ میں جتھائے گھر والے دو حارس دو حارسہ دے حلیمہ کملی نہ بنی سواری دا انتدام کانوی رول مرسوم بی با حلیمہ رات والا خواب آگے حارسہ پچ کر والی نہ تھی بلکہ عباد تھی سو آئے آئے سبحان اللہ آج عباد تھی سو دل مجھے دل خدا سے مکہ چلوں ہارے سادے انہا گھر والا آدھے سواری کوئی نہیں انتظام وہاں کے ہکیڈا جی بیمارے دوپ دیکھو نہ چاہ سکسی ایک سو دے تی کلومیٹر دا فاصلہ بی بی حلیمہ یہ اللہ دے توقع کرو اللہ دے بھروسہ کرو سردارو میرے کل ہمیشہ قرآن سن دو مومن لوگ اللہ دے توقع کریں فرمایا بی بی سوارن بیا بی بیا سواری تے رئی بی بی اما حلیمہ اجر رستے میں چاہیی ادایاں پہلے پہنچ گئن سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری علماء اہل سنت فرمین المائے مکہ دے قریب گئیاں حرم شریف قریب پہنچیاں کیا دیکھیں بی بیاں سردار دے ملک دے سردار دے بال جا دے واپس بیا میں جتھے دل رون پائے گے میں کھے کیا تھی سی ایک ڈاچی بیمارے سواری بیمارے سفری کر رہیاں میں کو بیا کچھ نہیں سوچا لوگوں تنا لوگ بیٹھے جدا کوئی غم آوانے بندہ نماز کنے مدد کھن یہ میں کوئی آپوا کیا ہے بیٹھا آنکھی بیٹھا جو قرآن پڑھا چاہ دل منہ دیتا فرمایا یا نماز نال مدد فرمین میں حارس کو آنکھیں چلو کعبے دا
طواف تکرے دے جنون کعبے دا طواف میں میں لبیک تے نعرے ایویں چکر لائے طواف دا میرا ڈک نہیں چھکیا میں ایاں کعبے دا خلاف پکڑ دے ایویں چہرے دے رکھوں تے روون دے زور بڑے قد والا بڑے سونے چہرے والا سر تلا پیرے تک بدن جو نور پیا نکلدا اے میں میرے سر تے میں ہاتھ رکھے میں فرمایا تھی کیوں کھڑی رونی اللہ ایتھا جڑا روندا اویں ول کھلدا ویندا اج رون بند کر اج او نبی آ جنا رو دے قرآن وارے اجڑے وساو استاد غلام محمد صاحب ہمیشہ اے فرمیش کہن دیون قاری محمد اجمل قادری تیری آواز چلا برکت دے وے فرمین نے میری دھیا نارو اجو نبی تورات زبور انجیل دے اندر جن چچے تھی دے آئن آگن کیوں رونی جڑا روندا اے ون کھلدا گئے باقی اوے میرے تے فرمیش جیوں نی اے جو روندے رہا ون والا سردار دے بال تویاں چاگے فرمایا دھی تو نا دسا میرے نا حلیم اللہ فرمین آ میں تے کوئی یہ جلال پیا دینا جو کائنات ریسا ودی کر آئے آئے کیا بات ہے عمر دراز میرے تھی گالے میرا پتر نوی میرا پتر آئے ابا کہنا یتیم پجا نہ تو بھی تا جد دیکھ ایویں بی بی حلیمہ رات والا خواب دل پوچھ گئے ماہی مل گئے دل پوچھ گئے ماہی مل گئے ایویں حارس تو دیکھن گھر والے دو فرمیدن رکبن کھڑون میں چلو لکھی تا آوان ماہی کو دیدار تا کی دیاں اگنو حضرت عبد المطلب پہ چل دیاں پچھو پی بی سین پہ چل دیئے سبحان اللہ لوگوں چکا پی بی سیدہ طیبہ آمنا پاکتے دروازے دیئیں ایویں رک گن میری سین بی بی آمنا پاک فرمائے بی بی لنگا آو لنگا کیا بات ہے ایسے کمال ہے اتھوئی لوگ رگیج دے ویندن میں شاکتار میں آمائے فیلے کیا علماء موجود ہیں جتا ملا تھی حضور قطب رجا فرمین سبحان اللہ آلنکھا رکھ ڈالویسن فرمین میں لنکھ گئی سرکاری میں ستے وائن ایویں سرخ چادر اوڑھی ہوئی میں دیتھے بسم اللہ پڑھ چادر دپاند ہٹائے نور دلات جو نکتی آسمان نال ود اللہ کیا بات عمر دراز ایسے ہے یہ کہنا اللہ ایشاک حق میں کے مثال دیتی بلا دی مچا ایتر دی شیشی دا ڈھکنا کھولو ایتر دی خوشبو آوسی ایشاک چمبیلی دی شیشی دا ڈھکنا کھولو خوشبو چمبیلی دی آوسی گلاب دی شیشی دا ڈھکنا کھولو دیکھو گلاب دی خوشبو آوسی میرا نبی سرپا نور جہے نکتا ان نور ہے
فرمایا قد جا جاكم ايتوان قول من الله اللہ کا نئے آئے نور آئے روشن کتاب فرمین میں جلدی دنال سرکار بھی میں چاہتے چاہیے کھڑیاں حیران تھائیے کھڑیاں یہ کیا لال مجھ تھائی کا نہیں کہیں میں نے سرکار دو دے دیاں کہیں ملے بی بی آمن دو دے دیاں دل من گے جو سونا آئے من سونا جملہ وڈا ہے ساج لفظ سمجھے نا سوار اگو بیچے بی بی سائن سرکار کوئی نے سینے نال چاہتے تے سوار دکھن تھی سوار دکھن تھی جی بے شک فرمین حالت داجی کو اٹھائے داجی اٹھن دا نا نہیں کھنتی آئے ہائے کیا بات رسے نا داجی بے گناہ بھی کھٹی دیئے مو آسمان وال کی دیسی جانوالے ایک پتہ ہے نبی دی شاندہ ایک کہنے پچھے جو انجو پڑیئے استادی محترم آدھرانا اتا بے کہ ایسی شاہے ایک پیسے نال نہیں ملتا ربو ملتا ہے آئے آئے کیا بات عمر دراز جتیاں چینے زندگی گزر گئی کہیں کرکرن دے ویچ سر یا جل کے اللہ کیا بات عمر دراز ایسے حق حق ایک تھولات ایہ تک جننے بھی پجے ایمان نال بیٹھا دا حضور دے ممبر دے بیٹھا ایمے دل کرن دا ایک پڑھن کھڑے آرے آہا سبحان اللہ ایک چیڑا ہی فائد دے دیکھ رہے ایک جتی چاون نال میں شاک حق حق بھوت دے کاتن کھڑنا نا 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 سنتے درختے کشائے سنے دی جو دے پھال ہو دے چھک گیا ہوں دے آئے آئے اللہ داجی اٹھان دا نانے گندی آسمان دو موکی تس میرا مالک بے گناہ پہ کٹینیا زبان دے تو کرنا بہار سنان دا کر گھنا اللہ کون فرماوے فیا کون ہوں والے ٹیوے میں داجی بول پئیے آکت ہارے سا اے کتھا زندگی گزاری دیکھو کی میں چورا تھئیے نبی دے سردار کانڈ کی اللہ کیا بات ایسے عمر دراز سنیے دل من گئے ایوے لال کو گتھس اپنے سینے نال لائس سبحان اللہ چباؤ قسم داجی جو اٹھئیے جدہ تائف جو آئی ہائی اٹھ دفعہ رستے جتھائے پئی ہائے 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 کیا بات کمزوری دی وجہ کرے ہون لال کو چاہتے سو چالی داچے جی طاقت ایک پاسے ایہی داچی دی طاقت ایک پاسے ہائے ہائے کیا بات داچی دا بھجن لگ گئی توڑن لگ گئی حارس مہارا چھکی بیٹے ہاتھ رکھتے لال تھی گن آکت حلیمہ کوئی چھک داچی نہیں رک دی کہ ایسا کو ساتھ نہ کھتے گرانا کھتے خطرائے داچی دوڑ دی پئیے جرا او پہلے والا بھی
جی قرار پہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری عظمت مصطفیٰ کیا بات ہے عمر دراز بی بی آنکھے حلیمہ ساری گال سچی تھائیے دیکھو رو کیا حاصل دا جی تیری کمزور ہے دا جی تیری مر گئی ہے بھئی سواری کی دیوتی ہے بھئی کاچی کی دیوتی ہے فرمایا نانا اکھیاں پٹ کے دیکھو دا جی اوہ ہے پر سوار تبریر ہے فرمایا نانا سرکار کمچاتے آئیا ایمیں چھوپڑی ہائی شریعنی چھت ہائی شریر خجور دہان چھلیاں دی چھت ہائی شریران خجور دے دنیا پیدے دی ہائی چلوے حرور دے چھلیاں دی چھت ہائی تنیاں دا بس پیارا میاں کے ہارے سا جلدی کار ڈاچی گنڈویا لال کو کھیر تا پیڑوں وہاں کے اپنے پتر عبداللہ کی تے بھئی جو کھیر گھنڈی ہوئے ہون کھیر کی تو آیا آنکھے سے نانا دل بچ گئی آج ملوم تھی دے رب اجڑی چھوک وسے دے اللہ اللہ دوہاں جو بیٹھے گھرد سارے پرپرن پھریچ گن ہکے تھان جو کھیر مکن آئے آئے کیا بات نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ خلافہ نعرہ حیدری عظمت مصطفیٰ بس تم ملتے تم کھنٹے نا تم ملتے کیا بات ہے کیا بات عمر دراز اگر محبت نہ بول پہ ہو سکتے ایک منٹ کی وجہ آئے آئے کیا بات ہے کہ جو ٹائم کھٹنا بدنا ایک بندے نے کوئی بس تھوڑا ہے ٹائم بھٹی میں دے ٹائم کھٹی میں کیا بات ہے کیا بات آئین بی بیا سین حال آدھی لنگر کھر ونیو کھیر دا کوئی بٹھل چا صاحب جملہ آخری ہے کھیر کو پی دے گن تیف کے لوگ کھیر کو پی دے گن کھیر اندر وین داگے عدب اسلام سکھے داگے مدد بیماریاں وین داگے کفر مدیاں چے داگے کیا بات ہے جب حضور کی نسبت تھی ونیے اپت بخت نہیں رہتا خوش وقت بڑھ بے شک حق کیا بات بی بی آدم سائن تے بکی میں رنگ لگن آدھیے میرے گھر ویچی آمدی آئے میں اجری وز پئی آمدی گھر ویچی آمدی آئے میں اجری
سرمائیا میں رہا دی ہم نشادری اج تھی پہا آبادری حیران تے حق ہم سائے میں انجھ بھی وز پہیا اللہ کرے کلی چھوک وز پہ اللہ کرے وز تے رہو اللہ تا کو بچے آباد کرے بڑی میار